تون قرآن کان انڌو ٿئين تنهنجي ڪري مان توکي انڌو ڪيو آ، ڏوهه منهنجو ڪونهي ڏوهه تنهنجو آ. ظلم اسان ڪونه ڪيو آ، تو پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان جيڪڏهن هتي ڪنهن کان پڇا ڪيان ته سال ۾ گهڻا قرآن جا ختما ڪڍندا هئو ته جواب زيرو. اسان جهڙا رمضاني حافظ به شعبان مهينو ايندو پوء ڏاڙهي رکندا. قاري صاحب کي چوندا ته وارو ڪر ختم پڙهاء، ختم ٻڌ، رمضان پڙهائڻو آ. شڪر ٿيو جو رمضان ۾ حافظن کي پئسا ڏيو ٿا، اهي پئسا نه ڏيو ته ختم ئي نه پڙهائين. پوء هڪڙو حافظ صاحب هيو، چيائين سائين سڄو رمضان ختم پڙهايم، 19 رڪعتون روزانو عشاء، 20 رڪعتون تراويح، پڇاڙيء ۾ ڏنئون ڪل 2000، حساب جو ڪيم ته رڪعت به ٽڪي ۾ نه وئي. الحمد لله وڪفي والصلوة والسلام. والصلاة والسلام علي سيد الرسل وخاتم الانبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ڊرتا هون موت سي مگر مرنا ضرور هي. لرزتا هون ڪفن سي پر پهنا ضرور هي. هو جاتا هون غمگين. جنازي ڪو ديک ڪر ليڪن ميرا جنازه ڀي اٺنا ضرور هي. هوتي هي بڙي ڪپ ڪپي قبرون ڪو ديک ڪر پر مدتون اس قبر ۾ رهنا ضرور هي. مين ڪسي ڪو ڪيا الزام دون اپني موت ڪا اي دوست اس دنيا ۾ ستاني والي ڀي اپني ٿي اور دفناني والي ڀي اپني. سڱ پسي سرهو نه ٿي، متان هوت نه پنهنجو ڪن. جي هيون در مٿي دادليون، سي پيون رت روئن. لکين لوڌيون هتان ٻانهيون ٻاروچن. هت ٿيون سيد سيد ڪن، شل اڳيان سيد سيد چون. درود شريف پڙهو بلند آواز سان. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. يارهين سيپاري سورة يونس جي هڪڙي آيت اوهان جي سامهون تلاوت ڪئي وئي آهي. هن آيت ۾ الله تعالي اوهان ۽ اسان جي زندگي جو هڪ عجيب ۽ غريب مثال بيان فرمايو آهي. فرمائين انما مثل الحيات الدنيا ڪما او دنيا جا انسانو توهان جي حياتي پوک وانگر اٿو. جيئن زمين ۾ ڪڏهن ڪڻڪ جي پوک، ڪڏهن سارين جي پوک، ڪڏهن ووڻن جي پوک، ڪڏهن ڪمند جي پوک. سارين جو لابارو ٿيندو، ڪڻڪ جي پوک، ڪڻڪ جو لابارو ٿيندو، ووڻن جي پوک، ووڻن جي ڪٽائي ٿي، ڪمند جي پوک. فرمائين انما مثل الحيات الدنيا ڪما او دنيا جا انسانو توهان جي حياتي به انهي پوک وانگر اٿو جيئن زمين ساڳي هوندي آ پر پوک مٽبي رهبي آ. ائين هي دنيا جو جهان، دنيا جو چرخو ساڳو پيو هلندو پر توهان مٽبا رهبؤ، سدائين نه هوندؤ. ڪو وقت اهڙو اهو جڳهن جا مالڪ، زمينن جا مالڪ ۽ وارث توهان ئي اسان جا وڏڙا هيا. ويا ويچارا آهستي آهستي وڃي قبرستانن کي آباد ڪيائون. وري توهان ئي اسان مالڪ ۽ وارث بڻيا ويٺا آهيون ۽ ياد رکو پنواڙي جا مسلمانو موت جو لابارو رات ڏينهن هليو پيو. وري 40 50 سال کان بعد توهان ئي اسان به آهستي آهستي هليا وينداسين وري ٻي پئي ننڍڙن جي پوک تيار ٿي. هڪڙو قافلو ويو هليو. اسان جا ابا ويا، ڏاڏا ويا، نانا ويا. بابو اسان جي حياتيء ۾ فوت ٿي ويو. ڏاڏو به اسان ڏٺو، ڏاڏو به ويو هليو، نانو به ويو هليو. اهو قافلو هو. هاڻي اسان پاڻ بابا، ڏاڏا، نانا بڻجي وياسين. ٻاهر هوندا آهيون ته محسوس ئي ڪونه ٿيندو آهي ته ڪو اسان وڏا ٿيا آهيون. گهر جو وڃون ٿا ته ڪو بابو ٿو چوي، ڪو نانو، ڪو ڏاڏو، پوء ٿو محسوس ٿئي ته اسان ته وڏا ٿي ويا. آهي يا نه؟ ٽيهن سالن کان وٺي مان هتي پنواڙي ۾ اچان ٿو، طالبي زماني کان وٺي، تقريبن 92 کان وٺي. الائي ڪيڏي ويا هليا وڏا، هڪڙو ئي ڪونه ٿو ڏسڻ ۾ اچي. اهو قافلو ويو هليو. هاڻي اسان وارو قافلو آ، وري 50 60 سال کان بعد اسان وارو قافلو به هليو ويندو، وري ٽيون قافلو. 50 سال 60 سال کان بعد قافلو مٽبو آ. وري مرڻ کان بعد اٿبو به. متان توهان سمجهو ته مري وياسين ته ڇٽاسين. اٿنداسين به ائين ئي جيئن پوک زمين مان نڪرندي آ. ڏسو پيا ني پوک. حديث ۾ اچي ٿو 40 ڏينهن 40 راتيون وڏي بارش پوندي. پوء پوري دنيا جا انسان حضرت آدم کان وٺي حضرت عيسيٰ تائين، حضرت عيسيٰ کان وٺي قيامت جي ديوار تائين جيڪي نبي، رسول، صحابه، اهل بيت، بزرگ، ولي، امام، شهيد، نبي، رسول، ملا، مولوي، ذاڪر، زوار، پير، فقير، مسلمان ڪافر جيڪي مري ويا مٽي ٿي ويا يا واڱن باهه ۾ ساڙي ڇار درياء ۾ اڇلائي ڦاڙيندڙ جانور انهن کي کائي ويا، مڇيون انهن کي کائي ويون. نبي سائين فرمايو سڀ انسان قبرن مان ائين ٻاهر نڪري ايندا جيئن پوک زمين مان ٻاهر نڪري ايندي آهي. ڏسندا آهيو نه واريء جا دڙا، ڪا شيء ڪانه هوندي آهي، مينهن وسندو آهي ته الائي ڪٿون گاهه نڪرندو آهي. اسان به ائين ئي نڪرنداسين. پوء جيڪڏهن ايمان ۽ عقيدو صحيح هوندو، عمل چڱا هوندا، نماز جي پابندي ڪئي سين، نبي سائين جي سنتن کي زنده ڪيوسين، ته پوء گلاب جي گل وانگر سهڻا خوبصورت سيبتا ٿي ڪري ٻاهر نڪرنداسين. پر جيڪڏهن ايمان ۽ عقيدو صحيح نه هوندو، عمل چڱا نه هوندا، پوء ته سائين رب پناهه ڏي. جيئن پوک تي محنت ڪبي آ، هر ڏبو، پاڻي ٽيم جو ڏبو، گڏ ڏبي، ڦوهارو ڏبو، ڪلر ڀاڻ ڏبو ته پوک ڀلي ٿي ڪري ٻاهر نڪرندي آ. پر جيڪڏهن پوک تي محنت نه ٿي، هر صحيح نموني سان نه ڏنوسين، پاڻي ٽيم جو نه ڏنوسين، گڏ نه ڏنيسين، ڀاڻ نه ڏنوسين ته پوء ڪي داڻا سڪل، ڪي سڙيل، ڪي کاڌل. ائين ئي قرآن ٿو فرمائي قيامت جو ڏينهن ٿيندو، ڪي ماڻهو قبر مان اٿندا ته اکين کان انڌا هوندا. اهي مسلمان، ڪافر نه. ڪافرن جي لاء ته هڪڙي سزا آهي، جهنم ۾ ويا ته نڪرندا ئي. هي سزائون مسلمانن کي. رب کي چوندا لم حشرتني اعميٰ، يا الله تو اسان کي انڌو ڪري ڇو اٿاريو آ؟ وقد ڪنت بصيرا، مان ته دنيا ۾ ڏسندو هوس، ايڏي منهنجي نظر چٽي هوندي هئي جو کٽ تي ستو پيو هوندو هوس، 50,000 فٽ مٿي هوائي جهاز اڏامندو ويندو هو ته اهو به ڏسندو هوس. 5 ڪلو ميٽر ڪنڊاري جو ٽاور مان ڏسندو هوس. اڄ ڇو مون کي انڌو ڪري اٿاريو ويو آ؟ هي هيڏو ظلم مون سان ڇو ٿيو آ؟ رب فرمائيندو، وما ظلمناهم، اسان ظلم ڪونه ڪيو آ، ولڪن ڪانوا انفسهم يظلمون، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان ته توهان جي هدايت جي لاء ٽيهن سيپارن جو قرآن موڪليم، توکي ڪاوش ۽ عبرت پڙهڻ جو ٽيم ملي پيو، ناول ۽ رسالن پڙهڻ جو توکي ٽيم ملي پيو. موبائل تي انگلش ۾ ڪو ميسيج پيو اچي، پاڻ نه پيو پڙهي سگهين ته ٻين کي پيو چوين ته پٽ هي ميسيج ته پڙهي ٻڌايو. پر 60 سال 70 سال تنهنجي زندگي گذري وئي، قرآن مجيد جي تلاوت پنهنجي جاء تي، قرآن مجيد ٻڌڻ ته پنهنجي جاء تي پر قرآن مجيد جي تو زيارت به نه ڪئي. قال ڪذالڪ، جيسي ڪرني ويسي ڀرني، قال ڪذالڪ اتتک آياتنا فنسيتها وڪذالڪ اليوم تنسيٰ، تون قرآن کان انڌو ٿئين ته جي ڪري مان توکي انڌو ڪيو آ، ڏوهه منهنجو ڪونهي ڏوهه تنهنجو آ. ظلم اسان ڪونه ڪيو آ، تو پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. سچو قرآن سچو. مان جيڪڏهن هتي ڪنهن کان پڇا ڪيان ته سال ۾ گهڻا قرآن جا ختما ڪڍندا هئو ته جواب زيرو. اسان جهڙا رمضاني حافظ به شعبان مهينو ايندو پوء ڏاڙهي رکندا. قاري صاحب کي چوندا ته وارو ڪر ختم پڙهاء، ختم ٻڌ، رمضانو پڙهائڻو آ. شڪر ٿيو جو رمضان ۾ حافظن کي پئسا ڏيو ٿا، اهي پئسا نه ڏيو ته ختم ئي نه پڙهائي. پوء هڪڙو حافظ صاحب هيو، چيائين سائين سڄو رمضان ختم پڙهايم، 29 رڪعتون روزانو عشاء، 20 رڪعتون تراويح، پڇاڙيء ۾ ڏنئون ڪل 2000، حساب جو ڪيم ته رڪعت به ٽڪي ۾ نه وئي. سو انهن حافظن جي خدمت ڪندا ڪيو. هتي به انڌن واري خيرات هلي. هار پارائڻ وارا به هتون جا پنهنجا، وري جنهن کي پائن پيا اهي به پنهنجا. مان سمجهيو ته شايد اسان کي هار پارائيندا. مهمانن کي هار پارائيندا، پنهنجن کي به هار پارائيندا. ڀلو ٿيو استادن کي پارايو، استادن جو قدر آ، اسان کي خوشي ٿي. حاجي صاحب ته رفيق شاهه جو غزل چيو، الري حفيظ جو غزل چيو، ان کي پئسا ڏنو، مان قرآن پيو پڙهان مون کي ٽڪو به نه پيو. اهو ڀلو ٿا ڪيو، نعت خوانن جي خدمت ڪندا ڪيو. الله ۽ الله جي رسول جي تعريف ڪندا. مون کي ياد آ پهريون دفعو هتي مان تقرير تي آيس، اچي منهنجي مٿون نوٽ گهوريائون، رپئي جا نوٽ ها تڏهن، نوان نوٽ، استاد محمد هاشم به زنده هو، استاد شمس صاحب، تقريبن سو 200 رپيا ٿيا، سڄي رات ننڊ نه آئي ته هي پئسا ڪيائون ڪيڏانهن؟ اهو به دور هو. اسان جو استاد هو هڪڙو محمد عمر، اهو چئي پيو ته منهنجي ڏاڏي کي پينسن ملي هئي 3 رپيا، انگريز جو دور هو، 3 رپيا چانديء جا ڊينگڙا ها اهي مليا ته اسان جو ڏاڏو، اسان جي ڏاڏي ڪڏ مهل اهي 3 رپيا ڳنڍ ۾ ٻڌي ڇپر ۾ پيا رکن، ڪڏ مهل ڪٿي ڪنهن ڪمري جي ڪنڊ ۾ کڏ پيا کوٽن، ڪڏ مهل چلهي ۾ پيا کڏ کوٽن. اچي پريشان ٿيا، چيون بابا انگريز اسان کي 3 رپيا ڏنا آهن، اسان پريشان آهيون، ان کان نه ڏين ها ته ڀلو. اهو به دور هو. تنهنجي ڪري پراڻا ماڻهو ڀلا، اڳيو دور ڀلو. اڳي ننڍا هوندا هئاسين، چوندا هئاسين ڀيڻا وڏا ٿيون، ڪارن تي گهمون، پر هاڻي ٿا چئون ته ڀيڻا بچپن وارو دور ڀلو آهي يا نه؟ سو بابا قرآن جي لاء ٽيم ڪڍو، قرآن مجيد جي تلاوت ڪندا ڪيو. قرآن مجيد جو پڙهڻ به ثواب، پڙهائڻ به ثواب، ٻڌڻ به ثواب، ٻڌائڻ به ثواب، پر هن قرآن مجيد جي زيارت ۾ به ثواب اٿو. حديث ۾ اچي ٿو بيت الله جي ڏسڻ ۾ ثواب اٿو، طواف ۾ ته ثواب آ، اتي نفل پڙهجن، نماز پڙهجي ته ثواب آ، پر هڪڙو مسلمان رڳو بيت الله کي ڏسي ٿو پيو، انهي ڏسڻ ۾ به ثواب اٿس. زمزم جو پاڻي پيئڻ ته وڏي ڳالهه، پر زمزم جي پاڻي جي ڏسڻ ۾ به ثواب اٿو. ابي اما جي خدمت ته وڏي ڳالهه آ پر نبي سائين فرمايو ابي اما جي زيارت ۾ به ثواب اٿو. عالمن جي خدمت ۾ ته وڏو ثواب آ پر منهنجي محبوب فرمايو عالمن جي زيارت ۾ به ثواب اٿو. تنهنجي ڪري وعظ ۾ جلسي ۾ اک توهان جي عالمن ڏي هجي. هيڏي هوڏي نه تڪيو، جيستائين مولوين ڏي تڪيندؤ گناهه پيا معاف ٿيندا. اهي مولوي ته اسان ڪونه آهيون پر علم هاڻا ته آهيون. ڪجهه عالمن جون جتيون استادن جون جتيون سڌيون ڪيون آهن. انشاء الله اسان ڏي نهاريندؤ ثواب ٿيندو. ٻئي پاسي ڏي نه تڪيو. قيامت جو ڏينهن ٿيندو ڪي ماڻهو قبر مان اٿندا ڪولين وانگر هوندا. پوري دنيا جا انسان پنهنجي پيرن جي هيٺان پيا انهن کي لتاڙيندا. چوندا يا الله هي هيڏو اسان سان ظلم ڇو ٿيو آ؟ الله سائين فرمائيندو وما ربک بظلام للعبيد توهان جو رب ڪنهن سان به ظلم نه ڪندو آ. مان ظلم تڏهن ڪيان جڏهن توهان کي مسئلي جي خبر نه هجي. مان ته توهان جي هدايت جي لاء قرآن موڪليم. عالمن اچي توهان کي سمجهايو ولا تمش في الارض مرحا او انسان زمين تي آڪڙ نه ڪر. غرور نه ڪر تڪبر نه ڪر انک لن تخرق الارض پير زور سان زمين تي نه هڻ توکي ايتري طاقت ناهي جو تون زمين کي چيري سگهين ڪنڌ مٿي ڪري نراڙ تي ٽوپي رکي بوسڪيء جا پٽڪا پائي ڪنڌ کي ڌوڻي ڪري نه هل، ولن تبلغ الجبال طولا توکي ايتري طاقت ڪانهي جو تون جبلن جي چوٽي کي پهچي سگهين. عالمن توهان کي سمجهايو اولک قطرة تنهنجي ابتدا پاڻي جو غليظ قطرو. لٽي کي لڳي ته لٽو پليت، بدن کي لڳي ته بدن پليت. جسم مان ٻاهر نڪري ته مسجد ۾ وڃڻ جي اجازت ناهي، قرآن پڙهڻ جي اجازت ناهي. يخرج من بين الصلب والترائب فلينظر الانسان مما خلق او نمڪ حرام انسان ڪڏهن پنهنجي اصليت ڏي نهار ته توکي پيدا ڇا مان ڪيو ويو؟ توکي سون مان پيدا ڪونه ڪيو ويو، توکي چاندي مان پيدا ڪونه ڪيو ويو، توکي مشڪ ۽ عنبر جي گاري مان ڪونه ٺاهيو ويو. خلق من ماء دافق هڪڙو غليظ پاڻي. ڪجهه ابي جي پٺيء مان نڪتو، ڪجهه اما جي سيني مان نڪتو. انهي غليظ پاڻيء مان مان رب توکي ٺاهيو آ. اهي هندو باگڙي ڀيل ڪولهي واڻيا گدڙ کائيندا، بگهڙ کائيندا، سوئر کائيندا، مئل جانورن جون کلون لاهي ڪري انهن جو گوشت کائيندا. پر جنهن پاڻي مان انسان پيدا ٿيو آ. هي ايڏو ته غليظ پاڻي آ جو ڪافر ڀيل به انهي پاڻي کان نفرت پيو ڪري. عالمن توهان کي سمجهايو ولا تفرحو ڦونڊ نه ڪيو والله لا يحب ڪل مختال فخور. رب فرمايو، جيڪو ڦونڊ ڪندو، ٽلي ڪري هلندو، اهو مان رب کي نه وڻندو آ، مان رب ڳاٽو ڀڃندوسانس. پر تو وٽ ٿورو پئسو آيو زمين جو، علائقي جو ناظم ۽ چيئرمين بڻجي وئين، منسٽر بڻجي وئين، جنھن مھل تو وٽ پئسو آيو، پوء تنھنجي دماغ ۾ اچي تڏ ويٺي، پوء پيو سمجھين ته مون جھڙو ڪير آھي ئي ڪونه. پوء ڪنهن جي زمين تي قبضو، ڪنهن جي پلاٽ تي قبضو. ڪمال ديرو جي صوبيدار کي دعوت ڪري پنهنجي ٿاڻي جو پاڻ کي مالڪ پيو سمجهين ته مان ٿاڻي جو مالڪ آهان، مون کي طاقت اهي جنهن کي ٻڌرايان جنهن کي ڇڏرايان. رب فرمائيندو اهي غريب مسڪين جيڪي توکي لتاڙين ٿا پيا اهي اهي غريب اٿئي جن کي دنيا ۾ تو بي ڏوهي نپوڙيو. هاڻي اهي توکي لتاڙين ٿا، ڏوهه منهنجو ڪو تنهنجو آ. ظلم اسان ڪونه ڪيو آ، ظلم تو پاڻ پنهنجو پاڻ سان ڪيو آ. سچو قرآن سچو ائين ٿيندو. قيامت جو ڏينهن ٿيندو، ڪي ماڻهو قبر مان اٿندا. حديث ۾ اچي ٿو نبي سائين فرمايو، مردن جي پيشاني تي عورتن جي اوگهڙ. عورتن جي پيشاني تي مردن جي اوگهڙ يا چنبڙيل هوندي. اهو غليظ پاڻي پيو وهندو، جنهن پاڻي مان انسان پيدا ٿيو آ، جيڪو انهن جي وات ۾ پيو پوندو. جهنمي به چوندا، يا الله هنن ڪنن ماڻهن کي ڪڍ. هتي جو اهڙو ماڻهو اچي وڃي ته ڪير ڏسندو نه. چوندا، يا الله ايڏو اسان سان ظلم ڇو ٿيو آ؟ الله سائين فرمائيندو، وما ظلمناهم اسان ظلم ڪونه ڪيو آ، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان ته توهان جي هدايت جي لاء قرآن موڪليم، عالمن اچي توهان کي سمجهايو، ولا تقربوا الزنا زنا جي ويجهو ئي نه وڃجو. زنا جي ائين رب ڪونه فرمايو ولا تزنو زنا نه ڪيو، رب فرمايو ولا تقربوا الزنا زنا ڪرڻ ته وڏو گناهه اٿو پر ولا تقربوا الزنا رب فرمايو زنا جي ويجهو ئي نه وڃجو، معنيٰ زنا جا سبب ئي اختيار نه ڪجو. پراين عورتن کي ڏسڻ اکين جي زنا، ڌارين عورتن جو آواز ٻڌڻ ڪنن جي زنا، پراين عورتن سان ڳالهائڻ زبان جي زنا، پراين عورتن کي هٿ ڏيڻ هٿن جي زنا، غلط ارادي سان ماڻهو پنڌ ڪري وڃي ڪٿي پهتو ته پيرن جي زنا. قرآن ٿو فرمائي زنا جا سبب ئي اختيار نه ڪيو. مان اڳئين هفتي ٺل ويس، اتي دوستن ڳالهه ڪئي ته اسان حضرت سائين عبدالعزيز ٻير وارا الله انهن جي زندگي ۾ برڪت فرمائي سائين جن جي دعوت ڪئي سين، پوء سائين جن کي عرض ڪيوسين ته اسان ماني جو بندوبست گهر ۾ ڪيو آ، مهرباني فرمايو گهر هلو، دعا به گهرو، برڪت جا قدم به هلي رکو ته حضرت سائين عبدالعزيز الله سائين جن جي زندگي ۾ برڪت فرمائي، فرمايائون پٽ مان هن شرط سان گهر هلندس جو گهر ۾ ڪا عورت جو آواز منهنجي ڪن تي ٻڌڻ ۾ نه اچي، جيڪڏهن ڪا عورت جو آواز منهنجي ڪن تي ٻڌڻ ۾ آيو ته پوء مان نه ماني کائيندس نه پاڻي پيئندس، پوء مون کي ميار نه ڏجو. بزرگ ٿيندا آهن ائين. اڄ ماڻهو بزرگ ان کي ٿا چون جيڪو ماين جي وچ ۾ اچي پٽڪو پائي ويهي. ولا تقربوا الزنا زنا جي ويجهو ئي نه وڃو. من زنا زني خبردار پاڙي ۾ ڪنهن غريب مسڪين جي نياڻي کي بيستو نه ڪجان متان رب تنهنجي عزت واري حيادار شريف نياڻي کان بدلو نه وٺي. من زنا زنيء، پاڙي ۾ ڪنهن غريب مسڪين جو لوڙهو نه لتاڙجان، متان رب تنهنجي لوهي ڪوٽ ۽ حويلي کي اونڌو نه ڪري ڇڏئي. زندگي ۾ منهن ڪونه کڻي سگهندي. من زنا زنيء، جيسي ڪرني ويسي ڀرني، ذرا ڪر ڪي تو ديک، جنت ڀي هي جهنم ڀي هي، ذرا مر ڪي تو ديک. حافظ ذوالفقار علي نقشبندي خطبات فقير ۾ واقعو لکيو آ، هڪڙو سونارو هو، هو شام جو پنهنجي گهر جو آيو دڪان بند ڪري ته ان جي گهر واري مصلي تي ويٺي آ روئي ٿي پئي، فلاڻي جي مان خير ته آهي روئين ٿي؟ چئي خير ڇا جو، هي گڏهه گاڏي وارو مزدور جيڪو پاڻيء جا ڊٻا ڀري ڏئي ويندو آ، مان پاڻيء جو ڊٻو جو وٺانس پئي ته منهنجي هٿ کي پڪڙيائين. زور ڏنئي غلط ارادي سان ڇڏي ئي ڪونه پيو، مس رب منهنجي عزت بچائي آ ته سوناري روئي ڪري چيو ڏوهه تنهنجو ڪونهي ڏوهه منهنجو آ، من زنا زنيء جيسي ڪرني ويسي ڀرني ذرا ڪر ڪي تو ديک جنت ڀي هي جهنم ڀي هي ذرا مر ڪي تو ديک اڄ منهنجي دڪان تي هڪڙي عورت آئي پوء مان ان کي سون جي چوڙي پيو ڀرايان. پوء ان جي هٿ کي مان به پڪڙيو، غلط ارادي سان زور ڏنم، رب ٿڏي تي مون کان بدلو ورتو آ، ڏوهه تنهنجو ڪونهي ڏوهه منهنجو آ. ان الزنا دين زنا قرض اٿو. ان الزنا دين زنا قرض اٿو. قرض پراڻا نه ٿيندا آهن. ٻئي جي نياڻي، ٻئي جي ڀيڻ، ٻئي جي اما، ٻئي جي گهر واري جي عزت جي حفاظت ڪيو ته رب اسان جي ننگن جي عزتن جي حفاظت ڪيو. الله جو نبي ٿو چوي، زاني مرد عورتون جڏهن مهل قبرن مان ٻاهر نڪري ايندا، مردن جي پيشاني تي عورتن جي اوگهڙ چنبڙيل هوندي، عورتن جي پيشاني تي مردن جي اوگهڙ چنبڙيل هوندي، اهو غليظ پاڻي پيو اوگهڙ مان وهندو جيڪو انهن جي وات ۾ پوندو. سچو الله جي نبي سچ فرمايو. قيامت جو ڏينهن ٿيندو، ڪي ماڻهو قبر مان اٿندا. اهي مسلمان، اهي سزائون مسلمانن کي ملنديون. نبي سائين فرمايو، انهن جا پيٽ جبلن جيڏا هوندا، نانگ بلائون وڇون پيا انهن کي کائيندا. چوندا، يا الله هي ايڏو اسان سان ظلم ڇو ٿيو آ؟ رب فرمائيندو، وما ربک بظلام للعبيد، رب ڪنهن سان به ظلم ڪونه ڪندو آ. مان ظلم تڏهن ڪيان جڏهن توهان کي ڪنهن مسئلي جي خبر نه هجي. مان ته توهان جي هدايت جي لاء قرآن موڪليم، عالمن اچي توهان کي سمجهايو، احل الله البيع وحرم الربا، بيع تجارت واپار حلال اٿو، وياج حرام اٿو. ستين هزارين ۾ پڙي تان توهان ٻڪري وٺي اچو، وري ٻئي هفتي ۾ ساڳي ٻڪري هالاڻي جي پڙي تي اٺين هزارين ۾ جو جائز اٿو، حلال اٿو. 70,000 ۾ توهان ڪراچي موٽ جي مينهن ورتي، وري سال کان بعد 1.5 لک ۾ جو جائز اٿو، حلال اٿو. توهان 50,000 ۾ ڪنجارو ۾ پلاٽ ورتو، سال کان بعد 5 لکن ۾ جو جائز اٿو، حلال اٿو. پر جيڪڏهن توهان ڪنهن کي سو رپيا ڏئي وري مهيني کان بعد سو رپيا به وٺو ۽ چارانا مٿي وٺو، رب فرمائي ائين حرام اٿو جيئن سوئر جو گوشت حرام. عالمن اچي توهان کي سمجهايو، نبي سائين فرمايو وياج جا 70 گناهه آهن، انهن مان ننڍي ۾ ننڍو گناهه ايترو اٿو جو ان ينڪح الرجل امه، نبي سائين فرمايو مسلمان ٿي ڪري پنهنجي سڳي ماء سان 70 دفعا بيت الله ۾ نڪاح ٿو ڪري. لعن الله ورسوله آڪل الربا، جيڪو وياج کائي ٿو، وياج وٺي ٿو، وياج ڏئي ٿو، جيڪو وٺي ويو هتون پنواڙي مان سيٺ وٽ ته مان توکي وياج جا پئسا وٺي ڏيان. جيڪي اتي شاهد بيٺا، جيڪي وڪيل، جيڪو منشي لکي پيو، نبي سائين فرمايو سڀ هڪڙي ڏوهه جا ڏوهاري آهن، سڀني تي الله ۽ الله جي رسول جي لعنت آهي. تنهن ڪري ته اسان جا حضرت سائين ٻير وارا رحمت الله عليه فرمائيندا ها ته بئنڪ ۾ نوڪري به نه ڪيو، ڇو ته بئنڪ ۾ سڄو وياج جو ڪاروبار ٿو هلي. سائين جن فرمائيندا بئنڪ جي نوڪري ائين اٿو جيئن ڪو ماڻهو چڪلو کولي ۽ اتي ملازم رکي. بابا چڪلي ۾ نوڪري ڪرڻ جائز آ؟ اتي ڪير وڃي منشي ٿي بيهي، ڪو ڪيشر ٿي بيهي پئسا وٺي، گراهڪ وٺي اچي اتي چڪلي ۾. سڀ ڏوهه جا ڏوهاري آهن يا نه؟ بئنڪ ۾ نوڪري به ائين ئي اٿو. اهو جيڪو مئنيجر آ، جيڪو ڪيشر آ، جيڪو پٽيوالو آ، جيڪو سپاهي اتي بيٺو آ، جيڪي وياج ڏين پيا، جيڪي وياج تي پئسا وٺن پيا، اهي سڀ هڪڙي ڏوهه جا ڏوهاري آهن. سڀني تي الله ۽ الله جي رسول جي لعنت آ. اسان جا کوڙ دوست هيا. روهڙي ۾ اسان جو دوست هو جنهن 50 لک پنهنجي پٽ تي خرچ ڪيو. وڏي ان کي تعليم ڏيارائين. گهر ويٺي ان ڏي بئنڪ جو آرڊر آيو. مئنيجر لک سوا لک ان جي پگهار هئي. پيء کي چيائين بابا عالم چون ٿا ته بئنڪ ۾ نوڪري ناجائز آ، حرام آ. وياج جو ڪاروبار آ. بابا مان نوڪري نه ڪندس. پيء چيو پٽ مان 50 لک خرچ ڪيا آهن توکي پڙهائڻ جي لاء ته ان نوجوان پنهنجي پيء کي چيو بابا مان پني ڪري توکي کارائيندس پر مهرباني ڪري مون کي حرام واري نوڪري نه ڪراء. اهڙا نوجوان هن وقت به اٿو. هلو ته مان توهان کي ڏيکاريان. اسان جو لاڙڪاڻي جو هڪڙو دوست هو، بئنڪ ۾ مئنيجر هيو، لک سوا لک هن جي پگهار هئي. واعظ ٻڌئين عالمن جو، سائين ٻير وارن جي تقرير ٻڌئين، انهيء وقت ۾ استعيفا لکيائين. دوستن مٽن مائٽن ابي امان چيس، پٽ تون چريو ٿيو آن ڇا؟ ماڻهو چاليهه چاليهه، 50 50 لک ڏئي ڪري نوڪري ٿا وٺن. تون نوڪري ۾ حاضر سروس تون نوڪري ڇڏين ٿو. چيائين بابا عالم چون ٿا ته هيء نوڪري حرام آ، تنهنجي ڪري مان پني ڪري پنهنجي ٻچن کي پاليندس پر حرام واري نوڪري مان نه ڪندس. اڄ ته وري ماڻهو ڳولين ٿا پيا نوڪري اها. ۽ جيڪو وياج کائيندو آ مسلماني ته ان ۾ نه هوندي آ پر توهان تجربو ڪيو ان مان انسانيت ئي ختم ٿي ويندي آ. اسان جو هڪڙو نوجوان هو روئي پيو چئي پيو سائين مان پنهنجي سهري کان پئسا وتا لک روپئي جي ضرورت هئي منهنجو سهرو به هو چاچو به هو پوء مون کي چيائين ته توکي لک روپيا ڏيان ٿو پر ڪميشن لڳندي. ڇو ته وياج جو نالو رکندا آهن ڪميشن. مان چيو هاڻي چاچو آ حالي ته پئسا وٺانس پوء ڏسنداسين. چي مهينو گذريو چاچو اچي گهر پهتو. چئي پٽ هو جيڪي واڌو پئسا آهن 5000 اهي ڏي باقي لک روپيا تنهنجي مرضي آ جڏهن وڻئي تڏهن ڏجان. 5000 مٿيان پئسا ڏي. ته مان چيومانس مان وياج تي مٿيون نه ڏيندوسين ته هو چاچو پنهنجي ڀاٽي کي سهرو پنهنجي نياڻي کي جيڪي لفظ ٿو چوي اهي توهان کي ٻڌايان. اهو سهرو پنهنجي نياڻي کي ٿو چوي ته زال وڪڻي ڪري به مٿيان پئسا ڏي. حالانڪ ان بيمان جي اها ان نوجوان جي زال نياڻي آ. هاڻي مان توهان کان پڇان ٿو جيڪو وياج وٺي ٿو ان ۾ انسانيت رهي؟ نبي سائين فرمايو انهن جا پيٽ جبلن جيڏا هوندا، نانگ بلائون وڇون پيا کائيندا. مان سال ٻه سال ٿيا جهٽ پٽ جعفر آباد ويس. هزارين ماڻهو ان ڳالهه جا گواهه آهن. هڪڙو همراهه هيو ان کي قبرستان ۾ جنازو پڙهي ڪري پوريائون، ساميء ۾ سمهاريائون. ان ساميء کي سرون ڏئي ڪري ڍڪيائونس. اوچتو هڪڙو ڪارو نانگ نڪتو، جيئن گپ ۾ سوراخ ڪبو آ، ائين چدي وانگر سوراخ ڪري اندر سامي ۾ ويو، ان لاش کي ويڙهي. حالانڪ هيو به سيد، ڪيڏي ڀلي ذات، پر چون ته اهو وياج خور هيو، مهيني ۾ جيستائين 3 لک 4 لک وياج جا نه ملنس، تيستائين سيد سونهاري کي آرام ڪونه ايندو هو. رب دنيا ۾ ٻڌايو ته جيڪو وياج کائيندو ان کي اها سزا ملندي. سو خدا جو واسطو اٿو اهي زمينون غير آباد ٿي وڃن وياج تي ڀاڻ نه وٺو، اهي زمينون غير آباد ٿي وڃن وياج تي ٻج نه وٺو، ڀلي پينڊل سائيڪل تي پيادل ڪنڊياري تائين وڃو، وياج تي گاڏي نه ڪڍرايو. ڀلي ڪکائين ئي جهوپڙي ڀلي آ، وياج تي ئي جيڪي نوڪرين وارا بئنڪ مون پئسا ڪڍرائي ڪري بنگلا پيا ٺهرائين، الله جو واسطو اٿو انهن بنگلن کان اها ڪکائين جهوپڙي ڪچا ڪوٺا ڀلا اٿو. ڀلي بک برهم جي شل نه وڃي شان، قيامت جو ڏينهن ٿيندو، الله جي نبي فرمايو، قبر مان اٿندا ته جبلن جهڙا انهن جا پيٽ هوندا، نانگ بلائون وڇون پيا انهن کي کائيندا. رب فرمائيندو، مان ظلم ڪونه ڪيو آ، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. سچو قرآن سچو آ، نبي جو فرمان سچو آ. قيامت جو ڏينهن ٿيندو، ڪي ماڻهو قبر مان اٿندا، پوء هي مينهون، هي ڍڳيون، هي ٻڪريون، هي رڍون، هي اٺ، هي ڏاچون، انهن کي پيا لتاڙيندا، ڳاهه پيا ڳائيندا. اڳي هوندا ها ني ڳاهه، پرسا هوندا ها، پوء ڪڻڪ جو، سارن جو ڳاهه ٿيندو هو، پوء ڏاند پيا هلندا ها. ائين ئي پيا هنن جي مٿون هلندا. ساهه ته نڪرندو ئي ڪونه. ڳچيء ۾ رسو ٻڌل هوندن، ائين وڏا قد هوندن. اهي سڀ مٿون جانور پيا هلندا. چوندا، يا الله ايڏو اسان سان ظلم ڇو ٿيو آ؟ رب فرمائيندو، وما ظلمناهم اسان ظلم ڪونه ڪيو آ. توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. مان ته توهان جي هدايت جي لاء قرآن موڪليم، عالمن اچي توهان کي سمجهايو. وآتوا الزڪاة زڪوات ڏيو، لک تي 2500، 1000 تي 25 رپيا، 100 تي اڍائي رپيا، 100 مڻ توهان جي ڦٽي ٿئي. ته ويهون حصو ڀلا پنج مڻ الله جي نالي تي ڏيو، 100 مڻ توهان جي ڪڻڪ ٿئي، پنج مڻ الله جي نالي تي ڏيو، 100 مڻ توهان جي ساري ٿي ٿئي، پنج مڻ الله جي نالي تي ڏيو. عالمن اچي توهان کي سمجهايو، پر توهان پيا چئو ڪمايون اسان ڏيون وري ملن کي. لوڙيون اسان ڏيون وري هنن کي. هي زڪوات ڪانهي، هي چٽي آ، هي ٽيڪس آ. رب فرمائيندو، اهي مينهون، اهي ڍڳيون، اهي ٻڪريون، اهي رڍون، اهو توهان جو هو مال اٿو جنهن جي توهان زڪوات نه ڏني. زڪوات ڏيو ها ته اهي جانور توهان کي ڪلهن تي کڻي وڃي جنت ۾ پهچائين ها. هاڻي توهان جي مٿون اهي گاهه پيا ٿا ڳاهين. ڏوهه منهنجو ڪونهي، ڏوهه توهان جو آ. وما ظلمناهم اسان ظلم ڪونه ڪيو آ، توهان پاڻ پنهنجو پاڻ سان ظلم ڪيو آ. سچو قرآن سچو آ، نبي جو فرمان سچو آ.